رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو صحابہ اس پانچ ٹائم نماز پڑھ وقت اس پٹ کس ٹائم مین جگر کھنڈ چھے یتی کان چھے یتی اس پانچ ٹائم نماز پڑھ تمس ہسا کر اللہ تعالی برکت عطا کیا کرس وان چھ سوال کات برکت برکت کات کرس عطا بوزو نماز گزارن دم نسک تم تھین یاد اس پانچ ٹائم نماز اس با جماعت پڑھن نمبر اک تم سینس صحت اس برکت تم سینس سو جم گشتن یا نہ گشتن تم چھ سکس پیک کرن ضرورت نہ نہ اس پانچ ٹائم نماز پڑھ تم سینس مالس برکت تم سن مال گشتن غیر ضروری چیزن مس خرچ سو یہ لگ سو لگ نیہ کامن کمن برکت ایسس یعنی بینے مسجد دہن ساسن این نہ یہ چلا سا کام اکسی ساسس وجہ کیا ایسس نماز دماغس برکت نماز گزارس چاس مائنڈ بلوئنگ پرسنلٹی ہوچن ڈڑ بینے مز نا امس عقل فالٹ کیس صحت چھ رب سن امانت مال چھ امانت دماغ چھ امانت اگر اس نماز پڑ رب چھت ہرر کرنا تا یل اس بینے مز رود اللہ تعالیٰ سے صحت تو چھینن مال تو چھینن دماغ تو چھینن چشمن ہند گاش تو چھینن تباہ چھنس کر برباد کرس وجہ یل نی رب ذوالجلالس بت کن جھکاو تھائی پانس بہ دم تو مثال سان پرین اس ونن آئے وینس گئی کاندرس اس نہ ونن تی کیا مطلب گو آئے وینس پت گئی کاندرس اچھ اس پت کن تمس خاتون ہند واقع تو ونن نا سہ پرین ون سہ ایتھینٹک نشا مچھن تر پہ کلام کر یہ پرین کہاوت ون آئے وینس گئی کاندرس برکت کیا کاندرن برکت چھک نا بہت دپان کاندرن لج نیرنہ کاندرن لج ہسپتالن تو میڈیکل والن لج گھنہ برکت کیا اوہ اوہ ہسپتال آباد یت کم میڈیکل والا تمس دپہ کام کس چلن سہ دپہ الحمدللہ کیا یہ یت کم میڈیکل والا سہ دم لوگ وہ نا نا بہ دپان رب کنی زیادہ برکت مگر میڈیکل والن ون بہ تہ پائے تہ کر یہ زیادہ گراک تہ روزو خوش وچو کر یہ مسجد غور آباد گھن نا خالی میڈیکل والن چل زیادہ کام کیاز اللہ تعالیٰ دی لا علاج بیمار دورت قومس کیا دیکھ دورت ہسپتال پہ کال پگہ بنا پریوٹ گورمنٹ مکلے تم تھک ون بچے بنا بنا تم بچے تھک ون لگ پریوٹ بنا ڈاکٹر لگ پن ہاسپٹل کیاز یل پوسٹ پیڑ اکہ بجے یور نماز کیا یو یت کس نفر آسان دہ چلو بہ تھو تہ عزت تہس گامس وہ تر پانچ تھی دپان مولوی صبس کتہ حسن زون یل یون آن پانچ یہ تجرس بہ تھو عزت اللہ تعالیٰ بن زیادہ زیادہ نماز گزار اس تو تہ تو سارے پانچ نفر یہ ظہرس امی سات لگو ویڈیو کال سور ہاسپٹل ہیڈون ہاسپٹل بارہمولہ مین ہاسپٹل سمجھ چھا سوپور مین ہاسپٹل ہندوور مین ہاسپٹل یور لگو شوپین مین ہاسپٹل اننت ناگ کۄلگوم تمام ڈسٹرک مین ہاسپٹل کرو کانس دوستس فون دپس اتہ آو ویڈیو کال پہ لک کتہ یت کتہ پانچ تیت لچھن مز تیت بیڈ کرنے خطر سفارش پیون کرنے اس دت بیڈ اک میڈیکل والن کالچن بھیڑ سمجھ چھا ہاسپٹل برت بکنگ تین ملازم پوشن تہ پائے وجہ کیا اللہ تعالیٰ ہن دپے تھی یو ثوون گنٹن مز گنٹہ دیو مے کیا دیو ترو گنٹ کیا گئی شنگیو کھیو چیو دنیا تو کمویو کھا پرواہ چھ مگر اک گنٹ کتہ اس ڈلوس تات کال اس دمہ کاب مز پڑھ کتہ اس دس پڑھو یہ اچھا سہ وقت تو کت پڑھ اللہ تعالیٰ دپ دن یہ آئیو یور ول بہ سوزو تیل بدل شو کت پھٹراین اڑین زنگہ اڑین گو بلڈ کینسر اللہ تعالیٰ دین نجات اڑین پیون تھرپی لاگنی چھا اڑین چھ کل دد اڑین چھ میاد دد اڑین پھٹ زنگ بینے مزس ون چھس نا پن ترائت رب دین نجات ون چھس نا یم زنگ گنڈت ہوتہ ہسپتال داروس سی چھنا ون چھس نا تتی پیٹھ فون کر مولوی صاحب مے ہائکہ اشارس مز کت کٹ پڑ بہ نماز ہتا ون کت سہ اور دور اوسک
پڑھ جاؤ معاف پڑھن تو تائن وائن کوت گیچ ضروری کتھا وائن کوئی دسکالا سوز بیڈ ریشن ڈاکٹر تھا ون دون ریتن ترین ریتن حدا جگرا سی جاؤ چو ون گانٹن مز ایکیس گانٹس نا پا دیتھوی نا ایم چوار یا دیتنا ایم بود بیڈ ریشن ہشی کتھا یون جگر گوش حلقہ ہون چھو نا ہے ہون حض ہون برونٹ اس پڑھن سبق خبر تو ایمز تو مائز کنش پڑھ کتابن مز یو سیکنڈ اس مز یون سبق کیا تا سبق سوز ناو وفادار کتا کیا سوز ناو وفادار تم دوست نو سمجھی یون ایکیو گو وفادار کتا مگر آز چھو میں ترن سمجھ نا سبق چھو اصل سبق چھو کیج لکھن وال کس کتاب انسان چھا انسان چھا افضل کی ہون اد وفاداری ہون دیل کانچ چیز وائی تمیج مثال کسو انسان انسان سن دیون گر ہون سوز اس کم سن وفاداری پر مثال دیون ہون سوز وجہ گو چیت میں تو چپائے اچھن تات قابل کیج ہون اس چھو مالک تراون ترین دوہن بات مڑ کال چن تراؤس درواز اس پر نا بات مڑ مکر مکر یس سے باشو اس کھوٹ سوان یر یہ چاہیو پچاندہ سن میون یس نے انسان کر پسند نا چھوٹ ترو بہت سو پانے پتر لاؤ سو ایک سی بانا سکوس کھئی ہاں شیرن واج دی تجھ آڈر رسا چھوٹ چھا کوڑ تجھ بھی رسا نیچی در بھی رسا خاندارن تجھ بھی چھنک ایک سی پانٹل اس مز تروک نیابر کے ہونی سو شوک سان کھا ون اور امیس ہونی سو یہ ادا یہ پسند یون یہ چھو امیس مول کس وفاداری کرن ہمری غلام چھس روزن یہ تجھ چور چھت گر سیون ہون چھ بیدار گسن مول کا چھا تروت میں رات بات مرد چھ بیدار ہون آوی چور آوی میں موجودگی مز گیس چونس گھر مز چور آسن وفادار چون تد برعکس گئی چھت بہ اس تو چھ اک مالک اس تو چھ اک خالق سون مالک خالق چھ رب ذل جلال اس گئی وہ وری تم سن کھون سجی وری کھون دوتر وری کھون راتس کر جوان بدکاری صبح سوز ربن رزق پھاک دت نہ کھا یم زنہاس مس دہ وری پر مفت تم لوگ پھاک نہ یم بنما چھ وہ وری پر تم مسجد پتھوی زانن ایز دہ پتم صفس یمن شیٹن ہند پٹ تم ون اس لوگ پھاک اللہ تعالیٰ چھ رزق دون بند چھ کران وجہ ربس پن بندن سی محبت کیا چھس محبت